هذا وارتقى فريق شبيبة سكيكدة المركز الثاني مناصفة مع اتحاد البليدة واتحاد بسكرة ب 38 نقطة بتغلبه على ضيف أهلي البرج ب3 أهداف ل1. محمد حمادة بعث بالتالي. خسرنا المقابلة ما بين الشوطين، اللاعبين فقدوا التركيز تاعهم ما بين الشوطين نظرا للاعتداءات اللي صراو لهم. انا نتمنى شبيبة سكيكدا الصعود. هذه كره قدم، انا ما عندي حتى حاجة مع شبيبة سكيكدا، لكن انا نتكلم على الامور اللي صرات. لا يعود هذا الناس اللي جاوا لينا ما يمثلوش شبيبة سكيكدا. Je rentre pas dans les détails, hein, vous savez, je connais un peu les particularités de certains footballs. Je rentre pas dans les détails. Nos matchs, je sais qu'on les gagne sur les terrains, avec beaucoup de rage, beaucoup de force, avec la grinta. Aujourd'hui, on l'a gagné avec la grinta. On a un peu retrouvé notre jeu aussi.